ککڑیں ٻلدیاں پن؟ اوں آکھے سئیں چھی۔ فرمایا ایں ٻلݨ دا ناں عشق ہے۔ اوں آکھے سئیں کیویں؟ فرمایا عشق وچ ٻلݨا پوسی آ۔ اوں آکھے تیار ہاں۔ فرمایا ونڄ ول سامݨے شریں دا درخت ہے، اتھاؤں لڑی پٹ آ۔ لڑی پٹ آیا، آپ نے سنی لکڑی انہیں چھی لکڑیں وچ سٹ ݙتی۔ فرمایا ݙیکھ کھڑا۔ تھوڑی دیر بعد آہدے ہیں سئیں، اے تاں دھواں مریندی پئی ہے۔ فرمایا نویں ہے، جا بݨیندی ہے۔ تھوڑی دیر بعد آہدے سئیاں، او سنی لکڑی دے پچھلے پاسوں پاݨی وی نکلدا پئے تے سوں سوں پئی کریندی ہے۔ خواجہ فرمیندے رو کے آہدی پئی ہے، اللہ میکوں قبول چا کر۔ جیڑھے روندے ٻیٹھے وے، کئی آندے وے چیکر بݨ کے، کئی آندے وے نوکر بݨ کے آندے وے، تے کئی صرف لوار مارݨ واسطے ٻاہر کھڑ کے الیندن۔ اتھاں جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، خدا دا واسطہ منو، سنی لکڑ کوں وی عشق لڳ ویندے۔ توں تاں نبی دا نوکر ہئیں، اوندے عشق اچ ٻہہ تے آکھ چا، میݙا تاں سب کجھ ہے۔ میݙا نبی ہے، میݙا تاں سب کجھ، ہائے ہائے ہائے۔ میݙا نبی ہے۔ میݙا تاں سب کجھ۔ میݙا نبی ہے۔ تساں ہنجوں وہیندے ٻیٹھے وے، میکوں شیخ سعدی رحمت اللہ علیہ یاد آ ڳئے، جیندی کریمہ نام حق پڑھی سے۔ فرمیندن ہک جا تے کویلی ہئی تے اتے منہ کر کے آکھے ٻیٹھی، اللہ میکوں وی کعبہ ݙکھیسیں۔ واہ، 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 کیا بات ہے۔ میکوں وی کعبہ ݙکھیسیں۔ نال چڑی ٻیٹھی ہے، اوں آکھے کعبہ، توں کعبہ ݙیکھسیں؟ اوں آکھے چڑی، توں اݙݨ جوڳی ہئیں، میں اݙݨ جوڳی تاں کائے نہیں، میݙا وی تاں دل اللہ بݨائے۔ وے کوٹ چھٹہ دے لوگو، دور نزدیک توں آوݨ والو، چڑی آکھے اچھا رو نہ، ہݨ ہک کبوتر آسی، او کعبے دی چھت تے ٻہندے، آسی چوڳ چڳسی، توں جو کعبے دی عاشق ہئیں، اوندے پیر کوں چمبڑ ونڄیں، او اݙسی، او وی کعبے دی چھت تے، توں وی کعبے دی چھت تے۔ شیخ سعدی فرمیندن کبوتر آیا، او پیریں کوں چمبڑ ڳئی، کبوتر اݙیا، او وی کعبے دی چھت تے، کویلی وی کعبے دی چھت تے۔ شیخ سعدی فرمیندے، وے نبی دا امتیا، اگر کویلی کبوتر دے پیر چمبڑے کعبے دی چھت تے پہنچ ویندی ہے۔